شرف منداک، اینو جمعہ نا بابرکت انگا دے نمے کل ءِ بھاز بھاز مبارک مرے۔ امید کیوہ کہ ننے ننا مچا ٹیم سنو بلوچستان ءِ، مچا ٹیم ءِ تیتون اوار، مچا پینل تون اوار تینا دعا تیٹی شاد و آباد تخرے۔ مہروانک، اینو نا بھاز گچین، بھاز زیبدارو اسہ سرحال ئسے ایسونٹ۔ یقیناً دا مچا دنیا ٹی، مچا تاریخ ٹی بھاز عظیم انگا شخصیت آک گدرینگانو، ہرافتا ہیت آک اینو ہم ننکہ بھاز زیادہ کہ ارے نا، او تینا اعمال آتیان، او تینا ہیت آتیان انسانیت نا زیہا اسہ بھلو گہرا و اثر ئسے الانو ہنانو۔ ولے اگہ کہ نن ہیت کننگ ٹی ان اینو اسہ ہندن انگا شخصیات آتا بارو اٹ کہ ہرافتا ہیت آک ننکہ رہنمائی نا ذریعہ جوڑ مسنو، ننکہ پنت و شون نا ذریعہ جوڑ مسنو، اینو اگہ نن تینا زند ءِ جوانی اٹ گدریفنگ ٹی انک تو اسہ بھاز اہم انگا شخصیت نا بدولت، اور او شخصیت ہر امت مسلمہ، ہر مسلمان نا پسندیدہ انگا شخصیت ارے۔ اور ای صرف اور صرف شخصیت پاپر، بلکہ عظیم، عظیم، عظیم انگا شخصیت کنا آقا صلی اللہ علیہ وسلم اولیکو، اولیکو کہ ہرا شخصیت ارے کہ ہرافتا بارو اٹ ای نمے پاننگ ٹی it کہ اوفتا اسہ فرمان اس، اسہ اوفتا ہندنو ہیت اس کہ نمے ٹی کل آن زیادہ بہتر ہمو ارے کہ ہرا ایلو تے کہ بہتر مرے۔ یعنی کہ اگہ نن ہرنک کہ اخلاق، خدمت، حسن سلوک، تعلیم، ہر وڑ نا دنیا نا ای پاو چنکا آن ہل بھلا ہیت، ہر گڑا نا پنت و شون ننے ننا آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ننے تسنہ۔ اگہ کہ نن ہرنک کہ اسہ بھاز، بھاز بھلو دنیا اس ننکہ مونا اسکہ، اگہ نن تو اوفتا تعلیمات آک متوسہ، اگہ نن تو اوفتا رہنمائی متوکہ تو نن امر دا زندگی گدریفینہ؟ نن ہمو جہالت نا دور ءِ ہرن کہ ہراٹی نیاڑی تے زد و کوپ زندگ دفن کریرہ۔ او ہنداڑتون اوار اگہ کہ نن ہمو متکن انگا دور ءِ ہرن او اینو نا دور ءِ ہرن تو امر نیاڑی نا عزت احترام اس ننا آقا صلی اللہ علیہ وسلم ننے تسنہ کہ نیاڑی نا انت رتبہ اس ارے، نم ہمو گڑا ءِ ہبو۔ ارٹمیکو اگہ کہ ای پاو شخصیت، ولدا نن دنیا نا پارہ برینہ، دنیا نا ہمو عظیم انگا شخصیات نا بارو اٹ برینہ، ہرا علم نا دریا ٹی تینا بھلو، بھلو، بھلو اسہ پن اس کریرک۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اگہ کہ اوفتے پاو کہ علم نا دریا تو داٹی ہچو شک اس اف، اوفتا پن ہی علم نا دریا تون اوار اوار ہرا کہ علم نا دروازہ ارے، اوفتا پن آتے تو اوفتا مشابہت ءِ کینہ۔ اگہ کہ نن خننہ کہ حضرت علی نا انت فرمان اس تو حضرت علی نا فرمان اسک کہ جس پر احسان کرو اس کے شر سے بچو، یعنی ہراڑا نی جوانی اس کریسک، ہراڑتون نی جوانی اس کریس، اونا شر آن بچہ۔ کل آن زیبا انگا ہیت کہ اینو نا دور ٹی دا بالکل اپلائی مننگ ٹی۔ نن کس تو جوانی اس کینہ، نن کس تو نیکی اس کینہ، ہمونا شر آن ننے امر بچوئی۔ انتئے کہ نن اوڑتو جوانی اس کرینہ، داسہ اونا جوانی، او ننا جوانی انت حساب اٹ ہلنگ ٹی، دا گڑا بھلو اسہ اہمیت اس تخک۔ حقیقت پسندی و انسانی فطرت نا گہرا و اسہ بصیرت اس او ننے تسر کہ انت حقیقت اس ارے دا مچا دنیا نا، انت حقیقت اس ارے انسان نا ذہنی کیفیت نا، انسان نا سوچ نا، اوڑتون اوار اوار انسان امر تینے کہ ارے نا مطالعہ تون اوار تینے خواننگ ٹی ءِ، تینا ہرا ترتیب اٹ زند تینا گدریفنگ ٹی، ہر چنکا بھلا داتے اسکان کہ زند نا ہر وڑ نا رشتہ نا بارو اٹ ننے حضرت علی بیان کریرک، ہر گڑا ءِ ننکہ تخار ہنار۔ اور مچا گڑاتے ٹی داسہ برینہ ہمو دنیا نا پارو اٹ کہ ہراڑے نن خننہ کہ عظیم شخصیات امر کہ قائد اعظم محمد علی جناح مسر، امر کہ علامہ اقبال مسر، ہندن اوفتے ٹی شیخ سعدی ہرا کہ ایران نا مشہور و شاعر اس اسکہ و دانشور اس اسکہ، اونا انت قول اس اسکہ کہ ہرا کہ ایران نا مشہور دانشور و مشہور انگا شاعر و مشہور انگا بھلو پنی و کہ ارے نہ پن تخوکا مشہور و کہ ارے نہ دانشور اس ئس، شیخ سعدی رحمۃ اللہ علیہ۔ اگہ اوفتا پن ءِ ہلین تو او پاریسر کہ جو شخص اپنے عیبوں پر نظر رکھتا ہے اور دوسروں کے عیبوں پر نہیں، وہ ہمیشہ کامیاب ہوتا ہے۔ یعنی اگہ کہ نن تینا عیب ءِ ہرنہ، ہر انسان بے عیب مفکک، ہر انسان ٹی جاگہ اس نہ جاگہ اسہ نہ اسہ عیب اس مریک، ولے اینو نا دنیا ءِ نم ہبو، ہرا ہیتاک اے زمانہ ٹی او کریرک، اینو نا دنیا ٹی او مچا عیب آک، ہمو عیب والا ہیت یا ہرا وڑ نا ہم ہیت اس ارے، ہمو کل اینو نا دور ٹی امپلیمنٹ مننگ ٹی۔ امر اپلائی تو کل گڑاک مننگ ٹی، ولے نن خنن کہ اوفتے امر ہمے دور نا ہیتاک اے کریرک تو داسہ ہم ہمو دور ٹی دا ہیتاک چلینگ ٹی ءُ۔ اے دور سچا اسکہ، اے دور جوانی نا اسکہ، اے دور نا مخلوق ءِ ہندن سمجھبو کہ اسہ روحانی کیفیت اس اللہ رب العزت تسوسس کہ اوفتے ہر گڑا نا خبر اس کہ بروکا وخت ننا نسل امر مریک، بروکا وخت ٹی ننا بندغ امر مریک، اوفتا ہمو ہیت آک اینو اپلائی مننگ ٹی ءُ۔ تو اگہ کہ ہیت can aloe تا عیب نا بارو اٹ، امر کہ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائفے کہ اگہ انسان تینا عیب آتے ہُرے اور ایلو نا عیب آتے ہُپ تو ہمو کل آن بہترین انسان ئس ارے۔ ہندن نن برینہ علامہ اقبال، ہرافتا کہ اگہ ای پاوک کہ مچا نوجوان آتے موٹیویٹ کننگ، مچا نوجوان آتے ٹی اسہ پوسکن انگا روح کننگ، دا مچا گڑاتے کہ ارینہ نن کبھی گیرام کننگ کپنہ کہ اے وخت آ ہمو کل ورنا تے پاکستان نا جنگ ءِ کٹنگ ٹی ہمو ہی کل آن مون آ تخار، اوفتا ہمو شاعرانہ انداز، اوفتا ہمو کتاب آتا لکھنگ، اوفتا ہمو الفاظ آک امر کہ انسان نا محنت نا زی آ اوفتا عظیم ءُ اسہ ہیت ئس ارے کہ ہراد نن اینو ہم اگہ خننہ تو ننے بھلو اسہ جذبہ ئس پیدا مریک۔ او انت ئس ارے کہ خودی کو کر بلند اتنا تقدیر سے پہلے، خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ تو تینے ہنداخہ زیادہ مونا کبو کہ تینا محنت ءِ محنت کبو، صرف محنت ءِ محنت کبو کہ تقدیر، قسمت، بھازنگا بندغ آک اینو نا دور ٹی دا گڑا ہم کیرہ، بایدے کنا تینا ہندانا زی آ ایمان ارے کہ ہرا گڑا تقدیر ٹی لکھوک ارے، نصیب ٹی لکھوک ءِ، او تو انشاءاللہ نمے ملک۔ ولے نی تینے اسہ ہندنو لیول سے آ سر کہ نی ہنداخہ محنت کر کہ تقدیر نا کہ ارے نا ہمو محنت ءِ خنے کہ ای تو داڑکہ the level ءِ سوچاسٹ، ولے دا تو the level ءِ ہنا۔ داسہ اللہ تینا بندغ ءِ تینٹ پائک کہ پا داسہ ای نے ہرا جاگہ آ سر کیو کہ نی امر محنت اس کریس، تو داسہ نا محنت والا جاگہ تو ایت اسکان سر مسنے۔ مطلب انسان ءِ تینا خودداری، تینا اعتمادی، تینا طاقت و تینا زور آ ہنداخس محنت کروئی ءِ، صرف تینا ذات آ محنت کروئی ءِ، ایلو تے شیف پٹنگ کہ محنت نا پاتنو، ایلو تے رسوا کننگ کہ محنت نا پاتنو، صرف دا پارینو کہ تینا محنت ءِ ہنداخہ کبو کہ دنیا اور تقدیر ٹی کہ ارے نا نمے دا گڑا نا خبر تمک کہ ای تینا تقدیر آن زیادہ محنت کرینٹ و داسہ کنا اللہ کنے ہمونا اجر ءِ ضرور ایتک۔ ہندن قائد اعظم محمد علی جناح، ہرافتا قول و قرار آک، ہرافتا ہیت اور اینو اگہ کہ نن آسودہ توسننک تو اوفتا وجہ آن۔ اگہ او پارہ کہ اوفتا انت الفاظ آک اسر، اوفتا ہم عظیم ہیت ئس ارے، کام، کام، کام اور صرف کام اور محنت ہی ہماری نجات کا واحد ذریعہ ہے۔ اگہ نن صرف اور صرف کاریم کینہ، ترقی کینہ، استقامت ءِ تینا تخنہ، فرض شناسی نا پیغام ایتنہ کہ کنا فرض ارے، ای اسہ ورنا سے اٹ تو کنا فرض ارے کہ ای تینا ملک کے، تینا قوم کے اسہ پن اس جوڑ کیو، اسہ پنی ءُ انسان اس جوڑ مریو، تینا ملک نا پن ءِ تینتون اوار تخانٹ تو ای اونا فخر ءِ محسوس کیوہ اور ای ہمو فخر تون اوار تینا پن ءِ کٹو، تینا ملک نا پن ءِ کٹو۔ ہندا گڑاک حضرت کہ ارے ننا فرمائفیرہ۔ اور اگہ کہ نن دا گڑاتا بارو اٹ اخس ہم ہیت کین، بھاز انگا عظیم انگا شخصیات آک ہنانو، ولے چندی انگا عظیم انگا شخصیات نا ای نمے اینو نا پروگرام ٹی پاریٹ، کوشش کین کہ ننے ہم اوفتے آن برو ہمو پن اس ملے، اوفتے آن برو ہمو سوچ اس ملے کہ نن تینا ملک کے، تینا قوم کے جوانو ہیت، جوانو کاریم اس ہتنگ کینک۔